السلام عليكم ورحمة الله وبركاته داود ياش قيمة بدن كلن تونا سن كنا سو دواد برنامج كايدن كلو داعنا شيكو ينك حساب بدن إيبول وتي كونفر هندي معك عصب هدي أتى صاحب نو عصب دنا كان سبسكرايب نصر مقال كنا لا جري وانا كم هسنتي وانا جنو مجلسين ولي وحادب عنا دوت تاعنا هذا الحين تفيلم كجوان وانو باقنا ادي الله هذا الحين برنامج كامت كي كجوري كجهدنا سوك على دب عنا ده سوهر دعوة حال دعوانا سجل لبعدين كبش جون يعني نقص فول هل كل هذا بش جون لدعوانا وديب كذا عايم دام إلا هذا وحب أن لقى صوب نجين هذا بأبديت ودم بوحدة شروق أنا حكوا صلاة مجال بمباي أيد أسألك مالمي ودم بأن كاسي ضاح وجو جودها قدر وحنا كدوا فيلم كيس دانكي مقالير أو كمان كدوا باي دانكي وحال دعوانا ده بياقة سنة كان سنة ورقبنا سدح لها تك ديسمبر سادرت حال أسألك هذه وصل لها تسيق فيلم كان بروديوسر كه go'aanka ugu dambeeyay gaari doona maanta ee Brit wali waxa u badan tahay leey more likely jimcada kale inuu soo bixi doono go'aan rasmi ah ku aadan jawan inuu baaqday in dabcan la daawan doono waqti lagu talagalay hadalheynta xoogan jirta waxa taa waxa u badan tahay in filmkan uu baaqan doono 29 Juun hala daawado ama 7 July la geeyay laakiin more probability ihtimalku waxa u badan tahay filmkan uu baaqana waxaan sugnaa waxa taa marka SRK soo laabto waa news kale cusub barnaamijka soo qaadanayno next 2 days laba maalmood ugu soo falna waxa soo bixi doona go'aan caad ku aadan filmkan uu baaqday ama baaqan sida u badan tahay inuu baaqday ayaa macquul tahay inaa kala bal markaan soo qaadana filmka Sika Bay Sika Jan Salman Khan oo gaamiyay kee maxaa u soo raga talaadadii labaad shabakada box office indii waxay leeyahay wuxuu sameeyay hoos u dhacan caadi ahayn hadii isniintii uu ka faa'iideystay inay dabcan ahayd maalinkii shaqaalaha adduunka fasax ahaayeen oo maana shaqaysan ahayn haddana waxaa leeyahay labada bisha May hoos u dhac weyn uu sameeyay talaadadii hadda filmkan hal karoor iyo jajab uu keenay saadirta waxay leeyahay box office indii waxay ka dhigan tahay filmkan Sika Bay Sika Jan weega saddexaadna hoos u dhac kale uu sameyn doonaa week 2 waxay u badan tahay filmkan markuu dadaalo in shan iyo toban karar ama lix iyo toban karar uu keeni doono xitaa kama badnaan doona filmka Bola toddobaadkiisa labaad ganacsi uu sameeyey ayuu jawan kaga dhawaan doonaa hal dibic laatan shan karar oo shalay keena filimkan haatan wuxuu maraa 98 karar bar sida box office indii shaaca ka qaada markuu toddobaadkiisa labaad dhameysto ayuu gaari doonaa 100 karar nadiif ah laakiin ganacsigaas waxa uu ku sameeyay toddobaadkiisa koowaad hadda filimkan waxa leeyahay dabcan targetkiisa wuxuu ahaa 125 karar si uu noqdo film average ma gaari karo target kale ku aadan 150 karar uu gaaro si uu noqdo hit dhameystiran meesha way ka baxday saadarta waxa leeyahay marka Kisika Bay Kisika Jan wuxuu noqonaa film guldareys waxa ka fiican Tujo Timen makar oo rambirka bursameeyo dabcan 125 karar gaaris badbaadiye kaas oo film average noqday sidoo kale waxa leeyahay shabakada niyadabka aad u badan yahay xitaa filmkii Bola Ajay Dibgan hoggaamiyaha asagana 80 karar Cimrihan suu dhaafay wuxuu noqday film kale oo fashilmay hadda waxa leeyahay marka Sharuq aan ku soo laabanay masuuliyadda hadii bilowgi sanadkan Janaayo uu ku daafurto Bathaan all time blockbuster ah score kasta jibiye haddana waxa leeyahay lixdaas bilood niyadabka Bollywood aad u badnaay hal Bathaan kaliya hit dhameystiran lagaay all time blockbuster noqday wixii kale ay guuleysteen arkay kale filmkiisu uu guuleystay film Rani sameysa guuleystay laakiin hit kale dhameystiran lama hayo hadda waxa leeyahay marka lixda bilood markay dhamaatana June شاروق عليك اللي وسوا اللي دم عن جوان يفيلم كأنه نقد مد بالبادي بوليوود كجوان وحي كدم بفيلم هذا دياسن كل نجست فيس كما فيس كلا بعد حي برادة مستند أفلام وين وسد عدي بروش كلا ميدان قدرتو أنيمال تايجر تري فيلم وين دياسن لكن حل شاروق عن جنة أسب بوليوود بالبادي جون أسب بالبادي دون سد حتى بوكس بس ندي لما دام هدي سلم ما قارن بيرك بول أجي كل جود أفلام تأندر برفام نقد حتى أكشي كمار كجرو سنينكي كرتك عليهم كجرو وحال سوون دون مرك إس آر كي مرك لبوليوود كنا ina akala ciwaanada kala soo qaadan kan waxa qaybka Hertig Roshan wuxuu dhabarka u dhigtay mas'uuliyad ku aadan saddex film oo kun karar uu qarash gareynayo ayuu rabaa adag inuu dabcan qaato kadibna uu awooda hindi toos ula wareego dabcan waa ka warqabnaa fighter shaqo ahaan waa gabagabo waxaa la daawanaa shan laata ka Janaayo kadibna si toos ah u bilaabi doonaa waa 2 iyo Crash 4 saddexdan film waxa leh budget kooma kale isku dar waa kun karar ay ximbaarsiin Hertig Roshan saddexda film wuxuu kalsoon in lacagtaasi ka badan keeni kara maadaama in action movie yihiin big scale si weyn loo duubayo xayisiin ballaran loo sameynayo kambani waa weyn ee maalgelinayaan jilaal awood badan ee la wadaan saadarta waxaa leh marka Hertig Roshan risk yan u bareer hadii 100% ku guuleysto saldarada hindi awood ahaan wala wareega dhanka da'da si socota dhankiisa Salman Khan Sharuq Khan iyo Amir Khan wala weys ayaga number 1 ah laakiin waxa leh qof badal loo baahan yahay saadarta Hertig Roshan istaam waxa xilliga waxa la awood hindi la wareegay dhikeedkan la guday galay 18 sano asiga laga rabo mas'uuliyad inuu qaato marka bal aragtidiina ka dhiibta lineup ka Hertig Roshan u diyaarsan labada sano ugu soo fool fighter iyo watu iyo Crash 4 haddii la imaado kunkaas karoor dabcan uu soo celiyay maxaa isleen odaga awooda ma la wareegi kara Bollywood ninkan caajiska hadduu dhaafo xanuuba wax kasta inuu dabcan la wareegi karo
إن عكر عوارنا ذكر السوق عندنا كنا إلا هذا الهاي جنين كده ما أنتوا حقيب كيس السوق لأن سجار مكان أوفرنا قدر بحاجة للسوق جدا شبابنا أو كأدنى في جيد دفرجند أو بلا فيلم كيس اللي بيتوانا شق أنا هاتم حلو ويرا فيديو تؤلف مشروع عن دوبيستي سلسلة اسمه بلا وتي وحان أتري شكوى كي ورا الأمك عاوز سري لا كبرنا إسبيلك وسعتها فيلم كده ما كي كوجرتي فيلم بدنا صور دائم مشاريع بدنا جعانتك واستمركم في جيد دفرجند يسري لا فيلم كده شق أنا ما أنتوا بلا وتي وحان الدراكتر كأنك كي اللي قدم بيجوتم تنارو أو كعام به فيلم كي جيرسون وسمي نادر الاستناني أو سوبر هيت كهاي دفرجند علاس بدنا سان وحان كبر قونا فيلم كي ستاجر إنه كبر بره هذا وحاول ديرسون كوشي ودر عن الدعوان دنا قي بعد ما سنة كان لسه من السمنت يهات أنا شق أنا حب الله فيلم كي سلبي إتوانات وإلا سنة من السرلالة فيلم كان لاك بان إندي موفي مان وفيلم تلوج أوكلية هو كبنان دنا وعن كلا سوق أنا كنا عوانا القيب كرو عداق عن كلو مجا عن نجارجونا وحود أقول كي أقل هاد كده فيلم كست وقعدنا أنا قاعد عن كلا تلم دهنا كفيلم دهنا وحود أقل مجال كان كسي ده وحمد الشقيسو دور كجل داركتر لكلهم بروديوزر لكلهم شاكر يكون فعل قاضي لكن وحود لسان أقول كي يكون مصع عن كلا جبكي كسوق قاره أجن تكذب نجارجونا وحود حلي وحال الجو هاد كده بشقوين كي جيران هاي وحود فنك أنت كسر راح يسنا كلا كرا حست وحال الجو حلي أقل فنكيس أنتو سن لا مرك أو نجارجونا وحود أنت كذب أقول كي جبك لكم ما في السنة وحان ديار وانا قرب استاغ سو وحو المشاريع اللي قادنا ان كغ فيريم فيلم كاجنت وحا اسمه سرندر ريدي او دايركتور وانا لاك فيلم كو كان نقض مشروع فشل ما حد وحا لي مركه وحو ديار او يحي بروديوس نينك لو مغعابو نغر جون حتا مشاريع ان ويلكس مال غليو شيكوين كلا سو بنديغا او كفيريو وحان كا ورقبنا هل فيلم كليا هيت ان نقض ويلكم ماست اللي جبل باجر دمان فيلم ده كلو سمي عقل يو مستر مجنو يو ميد كاني كو كلو اسمي كلغود داد كان دبعن كقادة مركة نجارجون وحول هذا كدب أفلام تكون مشغول دهنا شقوين كي جارك إيه وحنا كون مشغول كده واجي كور قبست يأجى شاول كي مركة أذاك وحول سنة عندك وسي سعود عنك عن كل حدا جدك وكبح دهنا عن كلا سوق هذا كنا عوانا ذقيب كه إن بق عادي ما جوز جوز كلا جسوا بني فيلم كلو مج عبد دهاد أو سنكش السنة هو جامية كتهسد وكل لبي تبان كبش عميل وجوز فصحى برت أمازون برام فيديو فيلم كان حديث تام حكومة تلسا أسكرية دمير أذاك سد وكلا تنا بعد جوب وجلس قبل مقن أو إن مدال وعي كيس كاس نبع وكيس علوس كان هو فيلم سيريس وتحنقه حلقوين كردوه كقابن صدق لنا شركة إكس إنترنت يا مال جلنسو صنعش يسنها دفع ويسول لبنا سامر كان أسكري ماير أذق أي مترسة في جي شرما قرشن دهاي يسهم شه يا جرب سينا وميت كمل أفلان توجه حساب بدم صدق لنا تنحدك تغير جنس دا وضياش إن بدن إني كردونا الجمعة دا نقصف فالم هلا الجمعة دا حكته أي لا داون دونا لبي إتمنك مي هدي أدا وتجوز جوز كدهاد أو فيلم أذق وفرينتي سيريس كمان تجاي كدي وكل يا مركان دا ود أني وحوي إلى إجيه فيلم صنعش يسنها إن بدن يكو حركين دون تفيلم ما أهن سعونا إلا بسع إيوا سيريا استحاني حرقوين دمعان كردون كاكوبان سيدو كرلان تدبات كدما أمازون براين فيديو لغا داون دون مركز سنوكشي سنة إسباق إي دور كيد أسكري ينسوك دوننا وعدرها يا شاشة دكاليك دون تو مدمنت ان عوان حقيب كان نيكل هو مغعب لما كنت سرني بس و هو له فيلم كي جتر بتي هدو هيد نقم و هو له مردن بو فيلم بان اندي اسمده يدون و هو له شكده سي لو دغي اكشمده و له هذا الحين و له اماده 12 بش ما فيلم كان سو بخايا او دمان هندي لو داون دو لقدها كلا دوون هره و هو اسمي برباس 2005 رجموليا دايركتور كاي لكن هذا ريميك و هو لو علي في فينايغا دايركتور كاي تي اهم ولا هبي مركو و هو له بالما كنت سبحان الله سرني بس فيلم كان جتر بتي انه هيد مستر نقم دون ويل كان علاس بدنا سرنكي سلاكو ولي علاس البلا وجدبا مشروع عنه حول حيسين تان أصلا من هاتين باللواتين كوالد الأمم عن الشاد بروجا أتريش كوات كه وحال ودا بمبا إنه تجي يدله ملاس كدي من هاي دربات كسول لابتو سادرت حول مرك مشغول كأنجلي دون حان هوا إن أكو جولي صندان لبيت وإنك بشمي مرك مسرح على سعر أو وجه ترى بتي ريمج وفيلم بان إندي موفي إنك استوس كل عن فيلم ككستدي وهو جامي وكان نجا جتني لكن فيلم كسوا تلو وحال ودا وندنا تميل أكلي مرك بلا ما كنت نسرني بس نسيبه أنا لأنه أوبا يميل كان هل هيد أكلي سو النقطة عطورياش كوضة مدح على سوكا أكشن وما جار لكن محاكمة قن هي ذا كمقن وده أنا برنامج كان إنت سوكو إجاي هدي عتيه صاحب نقول عصب دينار كان سبسكرايب نصر السلام عليكم ورحمة الله وبركاته.